هل ٻڌاء اهڙو ڪهڙو گڏهه آ جنهن کي بخار نه ايندو آ؟ الائي خبر ڪونهي ڪا تون ئي ٻڌاء. اڙي ڀڳت تون ڪوئي گڏهه کان گهٽ آهين ڇا؟ زبردست شيء اٿو ڀائو. مان صبح جو روز اٿي ڪري بريڪ فاسٽ کان پوء اهو پيئندو ئي آهيان. هن ۾ اورينج جوس ۾ مان ٿورو ووڊڪا مڪس ڪندو آهيان. مست موڊ فريش ٿي ويندو آهي. مزو ايندو آهي سڄو ڏينهن. دلون ڪا شوٽر هي ميرا اسڪوٽر دلون ڪا شوٽر ها ها دلون ڪا شوٽر هي ميرا اسڪوٽر. دارو ته ائين ئي بدنام ٿي ويو آهي باقي اڄ ڪلهه نشو ته ماڻهن کي موبائل جو چڙهيو آهي. جيڪو به هتي انجنيئرنگ ڪرڻ آيو آ سڀ ڪن کولي ڪري ٻڌي وٺو. سڀ ٽائيم پاس ئي ٿا ڪيو پيا ڪنهن کي به نوڪري ملڻ واري ڪانه اٿو. مان توهان سان هڪ چوکي ۽ چٽ ڳالهه ٿو ڪيانو مون کي گاڏيء جي سائلنسر کي ٻيڙي ٺاهي ڪري ڇڪڻ ۾ مزو ايندو آ توهان به ٽرائي ڪيو. اڙي يار مان ته پئسا اڄ گهر ئي ڀلجي ويم مون کي ٿورو سامان کپندو هو اڌار ڏي نه يار. نه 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 مان جيڪو 80 سال جو هجي ان کي ئي ڏيندو آهيان. اڙي ته مان 80 سال جو آهيان. ها پر ان جا ماء پيء چوندا آهن نه پوء ئي ڏيندو آهيان مان اڌر. توهان سڀنين لاء خوشخبري آ. اسان جو ديش ڀلي کڏ ۾ وڃي پئي. پر اڄ کان پيٽرول جو اگهه اٿو 25 روپيا ۽ ڊيزل جو اگهه اٿو 20 روپيا. موديء جڏهن کان پيٽرول جا اگهه وڌايا اٿئين تڏهن کان مان ته سائيڪل يوز ڪرڻ چالو ڪري ڇڏي آ. پر مان ته بائيڪ ئي هلائيندم مون کي نه وڻندي آ. او ببلو توکي به سائيڪل ئي هلائڻي پوندئي سمجهئي. نه ته موديء جيئن پٺيء ۾ ڇري هنئي اٿئي نه ايئن مان سڌو پيٽ ۾ هڻندومئين ايئن.